الله الرحمن الرحيم فانظروا قرا كيف كان عاقبة مكرهم سرنگ یو انجام د چل د دی انا دمرناهم یقینا منگا تسنس کو دی لرا وقومهم وقوم د دی لرا اجمعین طول لرا حلاک منگ دی لرا او قوم د دی لرا طول لرا فتلک بیوتهم ندارنگی کورنا ددئی خاویتن رابریوتی بما بسبب داغی ظلمو چی ظلم کڑاو ان فی ذالکا یقیناً بدی کے لایتن خامخا دلائل دی لقومی یعلمون دپار داغ کوم چی پوئیگیم وانجین الذین اخلاص کمنگا وکسان آمنو چیمان روڑو وکانو یتقون دی پرہیزگاری کون کی ولوتا نو لوت علیہ السلام لے گلو منگا کون پلتا اذ قال لقومی کلے چوئی کون پلتا اتاتون الفائشتا آیا رات لکوئی تاسو بیائیتا بل انتم قوم تجالون بلکہ ای تاسو یوکم جاہلان فما کان جواب قومی نو جواب دکوم ددا الا ان قالو مگر دا چوی اخرجو آل لوتن او باسی تابدار دلوت علیہ السلام من قریتکم دکلی خبلنا انہم ناس یقیناً دای و ڈلدا یتطہرون چیزان پاک پاک کئی فانجیناو خلاص کمونگا دلرا والو او تابدارو دلرا الا امراتو مگر خزد دا قدرنا انداز کری و منگ دلرا من الغابرین فیصلہ کری و منگ دلرا چه ود پاتی کی دن کو نفع عذاب کی وامترنا اور اول المنگا علیم پا دیبانی مطرا باران د گٹو فسا مطر المنظرین نو پسا بدو مطر المنظرین باران دی رولو شو